سلام ጥና በለይ ከመይተል ዝሃበርኩም ተመልከትና ካብ ቴሌቪዥን ትግራይን ዕለተ ቀዳም ሰዓት 6 ፈራና ይቀትር ዝበልናይም ዜናታት ሒዝናልኩም ቀሪብና ኣለና ዜናታት ሰዓትና መራሕና ኣናድያም ካሕሳይ በመዳይ ምልክት ቋንቋ ድማ ዓለም ፀሐይ ሓጎስ ሓቢርናኩም ክንጸኒሕና ናብ ተፈላማይ ዜናና ክንሰግድ ብዝተፈላለየ መልክዕ ዝቐጽል ዘሎ ጆኖሳይድ ትግራይ ንምጽራይ ትኹረት ማሕበረሰብ ዓለም ከም ዘድሊ ትካል ሰብኣዊ መሰላት ዓለም ለኸ ማሕበረሰብ ሞያ ሕጊ ጻውዒት ተቕሪቦም ትካል ሰብኣዊ መሰላት ዓለም ለኸ ማሕበረሰብ ሞያ ሕጊ ምስ ዘይመንግስታዊ ትካላት ብምትሕባር ኣብ ዘውፅኦ መግለጺ ጀምላዊ ጾታዊ ዓመጽ ጥቃት ስቅያት ባርነትን ኮኔልካ ዝግበር ጥሜትን ዝርከብዎም ገበናት ሕዚ እውን ደው ዘይምባሎም ሻቅሎት ከም ዝፈጠረሉ ገሊጾም ኣብ ወንበር ትካል ኢባህሪ ማርክ ስቲቨንስ ሲቢኢ ወግዓዊ ውዕል ደው ምባል ተጻብኦታት ኣብ ቦትኡ እንተለውን ዓመጽ ምምዝባልን ሰፊሕ ግህሰት መሰላትን ኣብ ኢትዮጵያ ብፍላይ ኣብ ትግራይ ኣዕናው ኮይኑ ይቕጽል ከም ዘሎ ገሊጾም ትካላው ሰብኣዊ መሰላት ማሕበረሰብ ዓለም ዘሻራዊ ብዝኾነ መንገዲ ነቲ ኩነታት ክምርምር ሰብኣዊ ተበጻሕነት ከረጋግጽን ኣብ ልዕሊ ገበናት አንጻር ሰብኣውነትን ገበናት ኩናትን ተሓታትነት ከረጋግጽን ጸዊዖም ከም ጸብጻብ ትዕግስት ሓዱሽ بتزامد زينا زملكتهم منجستاتن أو عالتي سمع بريتوريان أب تجري توسخت إحساد سبعة مسألة كيف تسمى دبلوماسية وتعاطي كعرفي قبائلو هيمان رايتس واتش كاب إسرائيل كلتن أقواتر أوروباويان أب تجري سخايدو كينات مخنيات موت أمايت شحات سبات مخانوز الزخاخرة هيمان رايتس واتش دبلوماسية وتعاطي تزتجرلو لمون ملكتات جونات يراعيو مهلاهم ملاخيتهم تين مليونات زمزابلن عبيتي مسارات لمعات زعنون كينات ولا كوها بعد رادرنت حبرة أفريقيا دو قبل انتخالم أفتات مو أب مكتتال بستر أي قلتات كنا تحسيتات سب أو مسلت أو كم زيبلون الرقاقيتهم أب كيدتو كينات تقارو أب معراب تقراي بمن نتهم مخنيات أب سب أو نزفت موفري قبل متفاع عليه تفتيموهم حزون اتهم تحسيتات كم زغطلو قليتهم تسمع زي ما تكبارو سيعبو لمون ملكتات جونات الرأي مهلاهم متقاسة هيمان رايتس واتش حبرة أفريقيا كينيا دبوب أفريقيا أمريكان مشاركتهم دبلوماساوي تعارتات كجبرون قبل على سيفيلات داق ما يجفجف كي يورد قدمهم ككلاخلون تلابيو كيد هنساتهم زي تقواتت بروجكتات من قد أسفلت كتما مقالة أب أوانهم كزازمون أبرتي إتا كتما حاتيتهم من محدار كتما مقالة بوغانو بحسرة ندادي كيد هنسات من قد أسفلت إتا كتما كامز تقواتت بمقلات هنساتهم أب كل تشحن 10 شمون تنامة تمرت نمززام يسارح كامزلو دمو أفريتو أبزيز عبازي قنت كحساي توسخي زلا أب كتما مقالة كاب هوتيل ميلانو ناب رومانات عداوي إزوسد زنت زلو من قدي أسفالتيو زيارة الفوتو سوز فوتو سراح بعينا لنا زيا تسريحة انت تريا صبو من قد خوينو صبو حبرة سونا زود قولوا سلام مون كم زملنا سلام مون كم زملنا يريان من محدار كتما مقالة عب كل تشحن 10 عامة مرت مس سير كونستراكشن وعلي بمسار عب استفراليا كفلة كتما كيد هنسات من قدا أسفلت مجمارو زذكريو تلفزيون تقراي دما نتي كيد هنسات عبي بتحو الزبل ترجع زينا النصرح متيو بفلاي دما اتي حزل لنا لو كب هوتيل ميلانو ناب رومانات عدا باي زوسد زتجمرة كيد هنسات دما عب حلف عامة بزي مززامو نبرتي استفرالي أجمعت تقالي عمرتهم أن جلسوا ثانيهم يوم. عم كرم ثري يعني لا بوحج بتلفعلي من كرب بوزح وحاف بتلفعلي حما أنا جر نرنا
حزي بفريات ماشينات تحجزة تلفزيون تجري قوم زي عينات أبغى نحبرت تسوقهم كونكم كبريهاهم إسقاطهم للمناي هذا مسألة تاول معكم هذا تنصفوا أنت عديت تسمعيش وكان نقدر في قبل يتخلص من قد ما جمرة من قد كتصير حكمنا أيوه كتصير عاد معات متأتي مالتي يعني نابت عمل سبيل عب كل تشحن 17 عامة مرس تجمروا عب كتما مقالة بركة زبالو كيد هنساتهم إذا تزازموا عب كل تشحن 18 عامة مرس تساقروا من قد مع بزحات يوم تسفاون يوتزم أمون وجيتها هم زهانة تواريزم عزيتها إني أتجمعي ناتو كاربي تريلا وحف مأكل يخوني هنياتو بتيمة نقول أبو أنا وين يتجمعنا خلاص أورا زوجنيو زبانكي يخون زوجنيو كاربي نقولي أورا بتعمل مشكور نا شكاها خرمتها شكانيوه زول عقم واليلو زول نجارات تساهيلو تحول السم تتعاملوا تعمل سبيل إذا سرح لله أكل بتعامي على حسير معلتي كجلجللو حرة سمنا صبوك كجلجللو كيف تسمعلو وعلي كابز تجبرلهم من قدتات كتما مقالة زاجيد لعلي 3 كيلومتر هنساتهم كم استزازوا مزجلة عب سور كونستراكشن حلفي بروجكت كونستراكشن انجينير عالم جبرهوت بمول إنت نمززام حسرة نداد بجت كم زلوا عبرهم فيز 1 فيز 2 فيز 3 لهنا هذه فلسه ساي 5 كيلومتر مرئي ያው ድሕሪ ለለ ድማና ተዛዘመ ተጀሚሩ ኣብ ምዝዛም ለሎ መንገድታት ወነሎ ሕዚ ተጀሚር ነራ ኢና ጀሚርና ያ ያ ዓመት ተጀሚራ ነራ 500 ሜትር ያዛ ጀሚርና ነና ኣብ እዚ ኣምስተወደት ወን ኣፍቲኣ ናይ ኣስፋልት ምንጻፍ ለቀረየ እንዳርጋ ተጀሚረን ኣብይና ደም ወን ላተሰርሐት ልቃነይ ተቀደማ ያላ ቡት ውዕል መሰረት ይፋጠን ለይልና ኳተለ ነበርና ካፍት ኻሊ ከተማ ግን ብልሕሸ መንገዲ ብትልተረኸበ ነዳዲ ብትለሎ ነዳዲ ልተረኸበ ኢና ስራሕ ጀሚርና ያለ متحابري مسارة لمعات كتما مقالة عيت سلام الجبر مكيل بوجنم حصرات ندارن بجتن كاند تأجم اتمجوتات كم زخونة بمقلات كم محدار استجمروا نمززام يسرح كم زلوا عرض يوم 10 مليون بلان هزون كتما بدرجة 10 مليون كأتو عالن أبتحور السمنار لو تأجم ما أقول مساعتها يعني بدرجة سلالة خانة تصبنا الناسو تكفلتهم بدرجة وقت توحيلي سمنا يوعلوا سوات أولو توان ناقن ناي ندادي مخانو ما قبل ساعات تتجمر إن نود هم قدم سوي إن نبلونر ناقن مسنا لو ناي ندادي أصلي تسلو ندادي خن ود أولو نحن نقاري نحن ما شاكش لنا لا ناي رومانات ميلانو ناي حمورة هوتيل ناي لعلي أين عالم الله جميرنا أب مجرسا أب ناي تفاصيل راحة نبصحها أفاينال ناي سابيز ليفل رودا بأن جنبر قالوا ها عامنا ناي نداد عامنا نارعنا أطلع لي رخو تاريخ وينتي ولدنا وعلى قرب دالجينا كم عابي تمكرو بموساد بهرا وحادنتنا كنت أناخرن كن الرقاقت إن إيقبايلوم نبرتن أمرارحان وردا 7 درتام مبل 84 عامت زخر تاريخ قدامي ويانا دالجينا لعلو تمرارحا زوادو مبرا حيتات تاتقراي أمرارحان نبرتن وردا 7 درتان عدوما تقايشن أبسترخبلو أبت أبيا دبرا قبئي باستفلالي مدلاوات تخبيرون أبت وان ترخيبهم ملغت زم حلالفو وانا محاداري وردا 7 درتا أي تمحاري ولا كيروس دالجينا جاغان ولدنا نمسافنتي أين بركخن أين قزاان زباللو عرقي استفت أملو حادنتهم زت أناخرلون أمرارحا زم عراريلون تاريخا وبعالن تاريخ ملا حزب تقراي مخوان رديوم قالسك قدامي ويانا أب تاريخ حزب تقراي كاب استرأيو عبيتي معرفات تاريخ اتحاد يزبلو مكتل وانا محاداري زوادو مبراء تقراي أي تايلة سلاسة قبر سلاسة 84 عامتات ندحري تمديسنا تاريخ قالسك قدامي ويانا تنذكر قدامو تولدنا نكبر عدو من حزبو من كبلو بجزاتي دربتاتن ملافنتومن زخفل ومسواتي جغننتن ناي علامات انعاتن ازيو لعل نيريلوم تاريخ قدامي ويانا تماهرنا انكم واصونا حدنتنا ستيمنا زلا هلونا بمحاس نابزلا غعزو سلامن لمعاتن كنغسغس يغبا كبلو نبرتن امرارحان اتكبابي ندوت حبيرم تاريخ دالجينا باستفلالي مدلاوات نات خبر زغني خوينو حدار 12 عامة مرت دما أبتو علي زي تفرارملو قرب دالجينا تابع دبر قبئي باستفلالي مدلاوات كخبر كيليو كمتصاب دوت
ቅድሚ ጆኖሳይዳዊ ኩናት 1.4 ሚእታዊ ዝነበረ ዝርግሐ ሕማም HIV ኤድስ ኣብዚ ሕዚ እዋን ናብ 3 ሚእታዊ ከም ዝዓበየ ቢሮ ጥዕና ትግራይ ኣፍሊጦም። ኢየሩሳሌም ገብረመድህን ብዝርዝር ሒዛቶላ። ቢሮ ጥዕና ትግራይ በብዓመቱ ሕዳር 22 ዝዝከር መዓልቲ HIV ኤድስ ኣመልኪቱ መግለጺ ንጋዜጠኛታት ሂቡ። ኣብ ቢሮ ጥዕና ዳይሬክተር ኩለ መዳይ ምላሽ ምክልኻልን ምቁፅጻርን HIV ኤድስ ኣይተፍስሓ ብርሃንም ዝርግሐ እቲ ሕማም ናብ 3 ሚእታዊ ከም ዝዓበየ ይገልጹ። ቅድሚ ኩናት ዝነበረ ዝርግሐ 1.43 እዩ ነይሩ። ድሕሪኡ ግን ብዝገበርናዮ መጽናዕቲ ናብ 3 ሚእታዊ ዘመላኽት ማለት እዩ። እዚ ኣብቲ ጠቕላላ ማሕበረሰብ እዩ ማለት እዩ። ኣብዘን ፋይቶት ንብለን ሓትና ተሪእና ድማ ናብ 8.6 ከባቢ ዘመላኽት ኣብ ተመዛበልቲ ናብ 5.5 ዘመላኽት ብፍላይ ድማ ግዳያት ጾታዊ መጥቃዕቲ ዝኾና ኣዴታትና ሓትና ደቅና እውን ናብ 8.8 ዘመላኽት ማለት እዩ። ስለዚ ብድምር ኣብ ትግራይ HIV ብጣዕሚ ኣብ ዘሰክፍ ብርኪ ዘሎ ማለት እዩ። እቲ ዝርግሐ ኣብ ከተማ 12.8 ኣብ ገጠር ድማ 7 ሚእታዊ ከም ዝኾነ ዝገለጹ ኣይተፍስሓም ተመዛበልትን ብጸላእቲ ዝተጠቕዓ ደቂ ኣንስትዮ ቀንዲ ተቓላዕቲ ክፋላት ሕብረተሰብ ምዃኖም ሓቢሮም። ምዞም ሓደሽቲ ረክስታት ኣሳሲሩ ክርአ ተሎ ካብቶም ምርመራ ዝተገበረሎም ትዝለዓለ ቁፅሪ ዝሕዝ ኣብዞም መዓልታዊ ሸቃሉ ኣብቲ መንእሰይ ሓይሊ ማለት እዩ 17 ሚእታዊ ናቶም ይሕዝ ኣብ ሓረሳይ ናብ 15 ሚእታዊ ዝሕዝ ኣብ ሰብ ሓዳር ናብ 14.3 ሚእታዊ ዝሕዝ ስለዚ ብጣዕሚ ሓደገኛ ኩነታት ከም ዘሎ ክንርዳእን ዘለና ዓቕሚ ኣተኣኻኺብናስ ኣብ ምክልኻል ክንሰርሕ እንከለና ማለት እዩ። ትግራይ ኣብ ከቢድ ሓደጋ ተቐላዒነት እትሕማም ኣላ ዝበሉ እቶም ዳይሬክተር ሕፅረት ቀረብ መከላኸሊ ናውትታት ኩናት ዝፈጠሮ ቅልውላውን ካልኦት ፀገማትን ዝርግሐት ሕማም ክውስኽ ክኢሉ ኢሎም ሎሚ ዓመት ዝዝከር ዓለም ለኸ መዓልቲ ምክልኻል HIV ኤድስ በቲ ሕማም ዝሞቱ ወገናት ንምዝካርን ግንዛበ ንምፍጣርን ዝዓለመ ምዃኑ ኣረዲኦም። በዚ መዓልቲ እዚ ኣብኡ ናሃለና ህዝብና ክነጠንቅቆን ክነንቅሖን ኢና መግለፂ ንህብ ዘለና ማለት እዩ። HIVስ ሕዚ እውን ኣብ ትግራይ ሓደጋ እዩ። ሓደጋ ስለ ዝኾነ ኩላትና ካብዚ ሕማም እዚ ክጥንቃቕ ክንገብሮ ክንክእል ኣለና ሕብረተሰብና ማለት እዩ። መዓልቲ ምክልኻል HIV ኤድስ ዕንቅፋታት ምክልኻል ኤድስ ብምስጋር ለውጢ ነምፅእ ብዝብል ቴማ ንመበል 38 ግዜ ከም ዝዝከር ድማ ንምፍላጥ ተኻኢሉ። ኣብ ትግራይ ዘጋጠመ ልዕሊ 50 ሚእታዊ ሞት ትሕቲ 5 ዓመት እቲ 80 ሚእታዊ ኣብ ዘይመዓልቶም ዝውለዱ ሓናጡ ከም ዝሽፍኖም ማእኸል ምርምር ዩኒቨርሲቲ መቐለ ኣፍሊጦም። ቢሮ ጥዕና ትግራይ ማርች ሪሰርችን ዩኒቨርሲቲ መቐለን ኣብ ትግራይ ዘጋጥም ዘሎ ሞት ሓናጡ ንምንካይ ኣብ 35 መባእታዊ ሆስፒታላት ሓቢሮም ይሰርሑ ምህላዎም ድማ ተገሊጹ። ገነት ካሕሳይ ቢሮ ጥዕና ትግራይን ማእኸል ምርምር ዩኒቨርሲቲ መቐለን ብዓለም ለኸ ዝኽበር መዓልቲ ኣቐዲሞም ዝውለዱ ሓናጡ ንመበል ካልኣይ ግዜ ኣብ ዘይመዓልቶም ዝውለዱ ሓናጡ ትስፉ መጻኢ ክህልዎም ዱልዱል ሰረት ነንብረሎም ብዝብል መሪሕ ሓሳብ ካብ ዝተፈላለያ ከተማታት ትግራይ ምስ ዝተውጻጽኡ ሰብ ሞያ ጥዕና መድረኽ ዘተ ተኻይዱ። ኣብቲ ዘተ መማየጢ ጽሑፍ ዘቕረባ ኣብ ሆስፒታል ዓይደር ሓኪም ህጻናትን ኣባጽሕን ዶክተር ገነት በለጠ ኣብ ዘይመዓልቶም ዝውለዱ ሓናጡ ብናይ ኣደ ጥዕናዊ ጸገምን ሕፅረት ምግብን ዘጋጥም ምዃኑ ማሕበረሰብ ግንዛበኡ ብምዕባይ ንኣዴታት ደገፍን ክትትልን ክገብር ይግባእ ትብል። ቅድሚ ሕርሲ ወይ ቅድሚ መዓልቲ ምእኻል ደም ምፍሳስ ከጋጥም ይኽእል ወይ ኣብ ግዜ ጥንሲ ዘጋጥም ናይ ደም በዝሒ ክህሉ ይኽእል ወይ ከዓ ታዶ ሕዱር ሕማም ድሕር ሃልይዎ ኣብነት ደም በዝሒ ክኾን ይኽእል ሽኮር ክኾን ይኽእል ስሩዕ ክትትል እንድሕር ዳኣ ተዘይተገይሩ ትሕቲ ዕድመ ምውላድ ከጋጥም ይኽእል እዩ። ታዶ እውን ዝሓለፈ كوما عينت زقاطة ما هيستوري تنيرو ناي من دقيقان بحر اللو تحت عدم زتولد أغنم حجة تنيرو كدقامي خالي نافتي عشال كنكت كلنا عبنت معناتونا العلماناتو تنسي تخوينو قلت سلسة العليو تنسي تخوينو تحت عدم ناي مولاد كان سوز العلي هون كالي ناي فتاة شجر دحر هالي وتقالعون تحت عدم ناي مولاد نقد أمتات كل خال ناي مودا كمان ناي موقعته معينة حدا كانت هاليون
ኣብዚ መዓልቱ ናይ ምውላድ ኣጋጣሚታት ኩሉ ይኽእል ልዕሊ 50 ሚእታዊ ሞት ትሕቲ 5 ዓመት እቲ 80 ሚእታዊኡ ኣብ ዘይመዓልቶም ዝውለዱ ሓናጡ ከም ዝሽፍነ ዝገለጹ ኣብ ማእኸል ምርምር ዩኒቨርሲቲ መቐለ መተሓባበሪ ፕሮጀክትታት ታደለ ተስፋይ ነዚ ንምንካይ ድማ ምስ ቢሮ ጥዕና ትግራይ ይስራሕ ከም ዘሎ ኣገንዚቦም ዝሓመሙ ሓናጡ ሕክምና ንምሕጋዝ ዝተፈላለዩ ናውቲ ሕክምና ድሌት እዮም ምስ ስርዓት ምስትንፋስ ተተሓሒዙ ምስ خلوت حجزت مسارحታት ተታሒዙ ምስቶም ለገስተ አካላት ኮይና በመግዛእ ነከፋፍሎም ናውቲ ሕክምና አቁሑት አለው ስለዚ በዋናነት ናይ ቢሮ ጥዕና ወይ ናይ ጥዕና ስርዓት ስራሕ ዋላው እንተኾነ ግን እቲ ጥዕና ስርዓትና ወይ ቢሮና ኣብ ዝጎድልዎ ነገራት እዚኦም ክንሕግዝ ኢና ንፍትን توكالي بيرو عنا تكراي دكتور حارنت أدانا بوغنم سرعات عنا تكراي معنا وسعبو أبت كالات عنا زوج حبز نبرك تتلن دقافن بمنكايو موت أبزي معلتهم زولد حانات موساخو أم ملاخيتهم دحر عنوات لو محزم ليسو بيرو عنا مسم دارك تأكلات خمسنا لو ما عنتون مس عيدر ريفرال هويستال مسوكسم ريفرال هويستال حزون مس عدقرات بحوار بمخان أو كل ريفرالن جنرال هويستالن ما أتا هويستالن تسرح هستجمير له تمليسو مالتي داغماي حويت مالت مخفات راح انت هونيس تنستخفتاس تاستواصلون موت نكي اندو موت ناصلاق انيسدو كندي دكيسن كندي دحنن كندي ريفيريلن تاي ناي حكمنا نوت تاي كفتتلو ناي افاوس تاي كفتتلو عواقم طنا بعلمات تاي كفتتلو زبل دمو بمصنعتي እና ተደገፈ በቀጻሊ ናብዛ ሐሸብርክን ምንጻሕ አሊና ንንቀሳቀስ ለና مردأتها ودبت عن عالم كم زملاخته أب عالم بعمت كاب زولدو حناتو لعلي 13 مليون أبزي معلتهم كم زولدو يرد حق منقستاو قزات تقراي كرقاقتن تمزابلت وقناتنا بمربتهم كملسون وشتاوي عقمي متنخار وسان كم زخونر إتوام زهبنا نبرت وردا 7 درتا قليسهم قرق زابير قدامو مستوم وقنات صانحت كيرلا أبزحز أوان وشتاو حدنتنان بوليتيكا ونقعنان كاب زغلو نطفتات مس نقطبينا نربح له كبلوم ريتوم زهبنا نبرتي وردا 7 درتا غليصوم قبل خونا محبراوي ميديا بتلي فيسبوك تلطيفو فلالاي زخونه سرحتي يسرح زلما بطعم فلالاي مخعص يف خلت دق انه حوز تاخص لينا كوري زلنا اب حدا دفع زنورس حزلا متخز وصح نرينا بطعم صيف مخع بطعم زحزنو زيتايو جينوسايدرات خلت جينوسايدرات زحقوسلو ميديا انا فطيرنا له حزي بنحنا سنفنا نساتهم كتنكرينا نقبر زلنا اتهازي امبا خاطه تححيزنا نينا ولدنا بزح طقمات حليفهم بزح نغرات غيرهم امو مسارح بلا ينورو لغزي امو سلطانه بلا ينورو لغزي ساينس بلا ينورو لغزي بزح تامر صريحهم حاديغوم لنا كاوزي تماهرنا نحنا ግን ሓደ ኮይننا عينا لتمقاقيلو بتاتينو كغزنا لدللو منغستي كنمكت للنا امبي تحاده بقولات حاده بدغع خوينو أنا باكس عرك هذا خلته دقنا ويا مبوي ودي خوين خام ومقبار جن صبق سلالي خونا كهذي تمرت وسيدنا تستخاخيلنا عدنا لو صبق خناتات كنملسا هذا تجري في الله مرحتنا كوفي لهم أبترب إذا كزتير لهم بي أنا إزمر حكا أنا خمس زجاج برزون لا تفلا لخام خات لهزبنا أو حدا زودقيو بسرون منتنا ون زتفقنا إيمانتي هزون بلا أمانلو منقص تقبلو لعلواي مرحنات ورصينات وسيدو هزون بزمار رصك محضر كخلنا ناي كلهم صقماتنا مفتحي حدنتنا متنخاري ونيبلو ثم وقنات توفيت ناي تجري ناتوغارتو أيو حدنتي أو حدا محواري بطعم زقرم دوما أو حصير ساعتي بلا حدا زحور جزي يوسدوم سلازي تو صقاسو تطايمنا كنفتحو نخدينا سلازي حزب تجري مننت ندحك خور خوينو طقمو كخور ندح خوينو اتليست توديو حدا عينت الردادان حدا عينت اتحساسفان كل يخل له معنات وعلى بريتيريا تفصم من مقبار وشتاو عقمنا كنغلبوتي يبا كبلو دمام نبرتي وردا 7 درتا غليصم يوم دبلوماسي مسرح كدلي دبلوماسي نسرح سرح كنت اي ادخام مخان تفليتو وفينت كحتتي مالتي انا مهريه زبل حدا مهر تولي بزرفو وفينت كحتي من نباب كدليو تحدنا تمصينا حزون ارغطانيا ايه بناي دغ صلاتي بناوشط حيلنا نسعرم سدتنيا انا عبد انكان يمني اسكا هزي اي تملوس شاد عامت عزم صحاي وديوم تمليس صحايت اصحايتا وديوم تمليس قري كاو قر እንደገና ዝናብ ላሉት ከንዳ ተወዲዩስ አዛብ ደቆም ልውሰዱሉ ኹነታት ስለለለው ለዚ ርኢና ንሕና ለልብና ተመሊስና ኹነታትና ተዓራሪና
حلف ولدو تاريخ فليتنا عينا كنستخاخل لنا ليل ملكتي تكال جبار سناي أوكسفام أبو ورد رايا لاماتا بلعل 39 مليون بر زهنت بروجكتات صوري مستماي هنساتهم زازيموس نسرعات رخكب كايدوم هفتو بسرات الآخرنا تبصابيو قرى مسكال كيروس دما كم السب أواليد والله تكال جبار سناي أوكسفام أبا حموشتت أبياتات وردا رايا لاماتا بحيل صحي السرحات ناوطاتات صوري مستماي بمهناس سنسرعات رخكبا كايدو نبرتت أبياتات العلاي دايون قارجالة بتي جونوسايداو كيناتي تقوم لنزنور تكالات ماي بمعناون أبا وحزربا مس انسات بحبارك تقومي قددو من بارون بمزخار حزقنا أتتكال سأقمنا أقالوو عليبلو كفتلس أقمانيان قرورولة أوكسفام زي درجزي ياو تيد سرح نجار صارحو ما يقرر لس أجبنا ستناينا عيالنا يناسقب جنزمنا يناسقب دبعنا ينسقم سقم حالفنا نوري حزقين بطعمي بدمسألنا جن برتصار حالنا هرسنا ينا ستلنا أرجزيه بالله جمال لي ولا بطعمي أتقعد صنح ولا مثل غمة تي صوري ما يسلين نصه لين ست صنحنا حزقين زيار مسكين ستلنا حلافي بيت صحفات زفر قطوا وردا رايا لاماطا ايتا برهانا برام ابتا وردا اغلغلوت يبا كاب زنبرا 297 ناقطاتات ماي اتن 47 بجنوسايداو كينات عانين منبارنن بتكال جبار سناي استهنصان استصغنان بحيل صحي سرحب مخانن كاب وصاتات زدحنان هلو صغم نبرتي زقاللان مخانن يبرهم قدم خناتات ك 298 ماي انورنا ماي مسته كابزي انت 171 يطرح انسرحه مالتي سلز كابزين تن 48 ملء الودما لا زق غنا وندي خلايان مالتي او 2017 من هزي دحساس تغيرو او 2018 كن تن خزي لو تغوار باكل ونري انزلنا ناي بوكسفام تزغنن بسولار 4 بسبرينج خلته بدمر 6 يسرحنا زولا سلز تن 6 لو تغوار تشغاغرن كلغالوت نزون يالله مالتي اتحاري ጉጅለ መምርሕ ሃፍቲ ማይን ኢነርጂን ዘዋደው ትግራይ አይተ ብርሃኑ ኪሮስ ኣብታ ዞባ ብሰንኪ ጆኖሳይዳዊ ኩናት ዝዓነዋ ትካላት ማይ ትካል ግባር ሰናይ ኦክስፋምን መድረክቲ ኣካላትን ይገብርዎ ብዘለው ደገፋት ኣቅርቦት መሰማይ ክመሓየሽ ይገብሮ ከም ዘሎ ሓቢሮም ተነን ፋንክሽናሊቲ ሪዝ በላይ በምክንያት ኩናት ካብ 92% هذا ናብ 40% 30% ከባቢ ኦሬዲ በምክንያት ናይ ኦክስፋምን ካልኦት ገበርቲ ሰናይት بزغور وحجز نادنا هزون تزلنا شجر بقصلنا تفتح أو قلنا نكليو ياو أقرب من قديس أو عيتك قرب دليم أب تجري كاب زلواتي سان شديشتن مأخلات هنسات سبنا مناسي زاجد أب سراح زلوا اتن 4 كلتن مأخلات راح كم زخنا بيرو قداي مناسي تجري أفليتهم إذا المأخلات هنسات سبنا مناسي بأمراون سنلبوناون كاب مهنات بتوساخي عدل سراح زفتر العامي كوننا يسرح مسرح كم زاد الدماء تجلسوا شويت ملعلم توساخي زعلا بيرو قداي مناسي تجري أما خلات نتأسب إن مناسي مسرت جيرو مزملكتهم أكلات مدرخزتا أساليتهم متحابرتي زفرت تكأمنة تصادفون حبر السب كفلاتك تما حدنتن عيدرن أيتا تشوم وقبرن أيتا تسفاي عبرن أبتن كفلاتك تما زركبا ما خلات نتأسب إن مناسي كابين FPA زرخبو لعل خلتا نتبي 5 مليون حاجز جنزب تتوصلونا وتتات أمالين قلقلت مهاب كم زجمرا يقلتم خزي UNFPA وصلنا ناي ماتريال حاجزنا كبابي 400 شح زخون ناي ماتريال حاجز غيرنا له تنقدميا كوهاون زخل مستمعو زلو كوميتي ناي MYC كوميتي بمخان هذا نبرت تجزيو اتاو خوينلو هذا جمارو إنا زلنا هذا لا منقصاصين بي بزح غنا زاتنا يو نجار يخوني افتي صراحه زاتنا له قد غزيه سفيح زخونه ناي ماتريال حصرت غاطيمنا نيرو نتناي ماتريال حصرت نسو بزغرف ملكعو يعني FPA ابز ساعات زي ناي 1.9 مليون زاكل ناي ماتريال دغاف غيرلنا له مالتي سلازي بوسن ملكعو ناي كافيتيريان ناي سوفت سكيل سلطنا زوا ولا ناي ديجيتال لايبراريز جمرال كنتات يزلو ساعات زي مالتي
ሓላፊ ቢሮ ጉዳይ መናእሰይ ትግራይ ኣይተ ሓይሽ ስዋጋድስ ቅድሚ ሕዚ ማእኸላት መዘናግዒ መናእሰይ ብዝብል ዝፍለጣ ማእኸላት ህንፀት ስብዕና መናእሰይ ኣብ ትግራይ ካብ ዘለዋ 96 ማእኸላት እተን 42 ማእኸላት ጥራሕ ኣብ ስራሕ ከም ዘለዋ የረድኡ ኣብ ትግራይ ናብ 96 ዝኾኑ ማእኸላት መናእሰይ ኣለዉ ክሳብ ሕዚ ናብ 8 ዝኾኑ ሙሉ በሙሉ እቱ ህንፃታት ተሓዲሱ ናብ ስራሕ ኣትዩ ኣሎ ብማተርያል እውን ዳርጋ ክማልዓ ጽቡቕ ደረጃ በፂሖም ኣለዉ እንታይ ግን ይጎድል ኔትወርክን ኮምፒውተራት ሕጽረት ህዝቡን ኣሎ ማለት እዩ ጠቅላላ ናብ 42 እዮም ህዚ አገልግሎት ዝህቡ ዘለዉ እዘን ማእኸላት ኣብ ምጥንኻር ህንፀት መናእሰይ ዕዙዝ ግደ ስለ ዘለወን ኩለን ወረዳታት እኹል በጀት መዲበን ክሰርሓሉ ድማ ይጽውዑ ህዚ ኣብ ትግራይ ዘሎ ፋይናንስ ሰሊዑስ ንማእኸላት መናእሰይ ካብ ክልል ክወሃብ ፀብብ ይትዕድል ኣብ ወረዳታት ግን ናይ መዘጋጃ ቤት ሃፍቲ ኣሎ ብብሕ ከተማ ክትኸዱ ከለኹም ጽርግያ ይስራሕ እዩ ተወለዶ ካብ ዝጠፍእ ግን ቅድሚያ ንተወለዶ ሂብና ወለዶ ዝህነፀሉ ማእኸላት ተነቀድሞም ሞት መንእሰይ ናብኡ ስሒብና እንተናሃንጾ መልእስቷ ጽርግያ ክሃንጾ ይኽእል እዩ ማእኸላት ህንፀት ስብዕና መናእሰይ ብኣእምሮውን ስነ ልቦናውን ካብ ምህናፀን ብተወሳኺ ዕድል ስራሕ ኣብ ምፍጣር ግደ ከም ዘለወን ዝገለጹ ድማ ክኢላ ምርግጋጽ ተሳትፎን ተጠቃምነትን መናእሰይ ቢሮ ጉዳይ መናእሰይ ትግራይ ኣይተ ዓብዱልዓዚዝ ዓብዱልቃድር እዮም ኣብ ክትትሉ ኣብ ኩሉ ተሰርሕሉ ትመንእሰይ እንተናእሰ ኣብተን ማእኸላይት መናእሰይ ከግልገል ይኽእል እዩ ካብኡ ክግልገል ከሎ ድማ ስራሕ ዕድል እውን ክፈጥራ እየን ማለት እዩ ስራሕ ዕድል ክፈጥራ እንከለዋ ድማ ዝሰጋገሩሉ መንገዲ እውን ሃፍቲ ዘኽዓብትሉ መንገዲ እውን ክትፈጥር ትኽእል ኢኻ ኢትዮ ቴሌኮም ምስ ባንክ ኣዋሽ ብምትሕባር ጥላ ዝተባሃለ ብዘይዋሕስ ኣገልግሎት ዲጂታላዊ ፋይናንስ ቴሌብር ምሃብ ጀሚሮም እቲ ኣገልግሎት ንውልቀን ትካላትን ዓማዊል ንማእኸላይን ኣናእሽተይን ኢንተርፕራይዛት ከምኡውን ንወኪላትን ልቓሕ ክረኽቡ ዘኽእል ከም ዝኾነ ተገሊጾም ብተወሳኺ እውን ወርሓዊ መሃያ ብቴሌብርን ባንክ ኣዋሽን ዝኽፈሎም ናይ ውልቀን መንግስትን ትካላት ሰራሕተኛታት ኣብ ውሽጢ 16 ኣዋርሕ ዝኽፈል ክሳብ 1 ሚልዮን ብር ብዘይዋሕስ ኣገልግሎት ልቓሕ ክረኽቡ ዘኽእል ከም ዝጀመሩ ኢትዮ ቴሌኮም ኣፍሊጦም ብተመሳሳሊ ቶም ትካላት ብሰንኪ ምኽባር ዋጋ ስማርት ስልኪ ተጠቀምቲ ዲጂታል ፋይናንስ ንዘይኮኑ ዓማዊሎም ብነዊሕ ግዜ ዝኽፈል ወነንቲ ስማርት ስልኪ ክኾኑ ዘኽእል ኣገልግሎት ዲቫይስ ፋይናንሲንግ ከም ዝጀመሩ እውን ኣፍሊጦም እቲ ሓዱሽ መተግበሪ ዓማዊሎም ብቴሌብር ብዘይ ካርዲ ኤቲኤም ካብ ባንክ ኣዋሽ ገንዘቦም ወጻኢ ዝገብሩሉን ክፍሊታት ንምፍጻም ዝኽእልሉ ኣገልግሎት እውን ከም ዝጀመሩ ኣብ ድህረ ገጽ ኢትዮ ቴሌኮም ዝረኸብናዮ ሓበሬታ የመላኽት ክትብል ዮሃና ወላይ ጸብጺባ ኣብ መወዳእታ ኣሜሪካን ሩስያን ኣብ ዩክሬን ዝካየድ ዘሎ ኩናት ንምቁራጽ ሓድሽ እማመ ሰላም ከም ዘዳለዋ ተገሊጾም እዚ እማመ ሰላም እንቲ ክፍጸም ዩክሬን እትቆጻጸሮ ዘላ ግዝኣት ክትሓድግን በዝሒ ሰራዊታ ክትንክን ከም ዝሓትት ዝተፈላለዩ ማዕኸናት ዜና ይጽብጽባ ኣለዋ ሰበስልጣን ኣውሮፓ ኮነ ዩክሬን ኣብቲ ዘተ ከም ዘይተሳተፉ ዝተገለጸ እንትኾን እቲ እማመ ብዓቢኡ ንሩስያ ዘርብሕ ከይኸውን ስግኣት ኣላዓዒሉ ይርከብ ሩስያ ኣብ 2022 ሙሉእ ወራር ኣብ ልዕሊ ዩክሬን ዝጀመረት ኮይና እዚ ጎንፂ ድሕሪ ካልኣይ ኩናት ዓለም ኣብ ኣውሮፓ ዝዓበየ እዩ ከም ጸብጻብ ቢቢሲ زابركم تملكتنا كابز مساعد دما زيناتات سبورت زي ساعات بمسارحتنا كبرهم تسفاي دحر زحات صار مساقاريت قاربنا يوم حبينا الكتاتل يمسكنا ديام دهنا صنيعهم صابركم تملكتنا سفرالي سبورتا قدات وتعاد نوتسان كاب تلفزيون تقرأي جميرولون مختاركم مقدمة زمسكن كبرهم تسباي أب كينا كارزولو شامبيونا بشكلات أفريقيا أسرح مشان زملكات قدايد ما فلا ما يزعبانا كخونيم سجى حسيت تعواتي تودر سرجع شامبيونا قدم بشكلات أفريقيا أسرح مشان أو زمز جبت لقوين حليف اللهم سجى حساب بنيت ماليا بمنبوسا كينيا بكوالي استبالت كتما سقايد ودر سرجع شامبيونا قدم بشكلات أفريقيا تتعصر شو منتعمت بمقن قدامي
ቀዳመይቲ ደረጃ ሒዛ ወርቂ ተዓዊታ ዘላ ጽጋ ቀዲማ ብውድር ክሮኖሜትር እውን ወርቂ ምዕዋታ ይዝከር ኣብ ቅድም ምሽክለታን እንደማቀት መዘላ ጽጋ ኣብቲ ነፈርማ ግዚኡ ኣብ መሬት ኣፍሪካ ሩዋንዳ ዝተኻየደ ሻምፒዮን ዓለም 2025 እውን ኣብ 2018 ዓመት ካብ ዓለም ሻውዒቲ ካብ ኣፍሪካ ድማ ቀዳመይቲ ኮይና ከም ዛዘመት ይዝከር ናግራዊት ጋንታ ብሽክለታ ኢትዮጵያ ወኪልና ኣብ ውድድር ሳተፋ ካብ ጽጋ ብተወሳኺ ማለት እዩ ቅሳነት ግርማይ ሳልሰይቲ ብምዃን ናሓስ ክትዕወት ከላ ራሄል ታመነ ድማ ራብዒቲ ብምዃን ውድድር ኣዛዚማ ሩዋንዳ ሜዳልያ ብሩር ዝረኸበት ሃገራዊት ጋንታ ኣብ ናይ ዓበይቲ ውድድር ደቂ ኣንስትዮ ልዕሊ 23 ዓመት ደቡብ ኣፍሪካዊት ሉሲ ያንግ ቀዳመይቲ ሞሪሻዊት ኣውሪሊ ብሩር ሩዋንዳዊት ዛቫሬን ድማ ሳልሰይቲ ብምዃን ናሓስ ረኺባ ኣላ ሻምፒዮና ቀደም ብሽክለታ ኣፍሪካ ንመበል 19 ግዚኡ ኣብ ኬንያ ዝካየድ ዘሎ ኮይኑ ጽባሕ ሰንበት ድማ መፈጸምታ ክረክብ እዩ ዝርዝርና ብዝሓዝናሉ ዛዕባ ክሰግር ከለኹ ኣብ ሕማም ንዝርከብ በዓል ሞያ ስፖርት ኣይተ ኪሮስ ሓዱሽ ንምሕጋዝ ዝተፈላለዩ ሞያ ስፖርት ፃዊት ተቕሪቦም ኣለው ብርሃነ በየነ ድማ ተወሳኺሉ ኣብ ዕብየትን ምስፍሕፋን ስፖርት ትግራይ ናይ ባዕሎም ኣወንታዊ ተራ ካብ ዝተፃወቱ ሞያ ስፖርት ሓደ ዝኾነ ኣይተ ኪሮስ ሓዱሽ ብ1989 ዓ.ም ናብ ኮሚሽን ስፖርት ብምእታው ላዕለዋይ ክኢላ ትምህርትን ስልጠናን ኮሚሽን ስፖርት ትግራይ ብምዃን ኣብ ምስራሕ ድሕሪ ምጽናሕ ብሰንኪ ዘጋጠሙ ሕማም ኣብ ከቢድ ኩነታት ከም ዝርከብ ይገልጽ ሓግዙን ይብል ኣለኹ ክሳብ ሕዚ እውን ሓጊዝኩም ኣለኹ ስለዚ ፈተውተይ ኣዕርኽተይ ትፈልጡን ዘይትፈልጡን ብሰብኣዊነት ርህራሄ ሰብ እየ እሞ ፅባሕ ናብ ስራሕ ተመሊሰ ንባዕለይን ኣምላክ ተይድወኻን ካልእ ሰብ ክተርፎን እየ እሞ ሓግዙን ይብል ኣለኹ ኣይተ ኪሮስ ሓዱሽ ብ1984 ዓ.ም ብሞያ መምህርነት ስፖርት ስራሕ ዝጀመረ ኮይኑ ድሕሪዚ ኣብ ዝተፈላለዩ ዘርፍታት ስፖርት ብምስራሕ ንዕብየት ስፖርት ርኡይ ታራ ከም ዝነበሮ መሓዝቲ ይዛረቡ ንስፖርት ክብል ላዕልን ታሕትን ኢሉ ህይወቱ ከፊሉ ከባቢ 35 ዓመት ዝኣክል ኣብ ስፖርት እናሰርሐ ዝፀንሐ ሓውና እዩ ዝተፈላለዩ ናይ ዓውዲ ስፖርት ፍላይ ድማ ኩዕሶ እግሪ ኣለዉ ካብ ዝበሃል ተፃወት ጽቡቕ እናተፃወተን ጽቡቕ ስታይ ከም ዝነበረ ይትፍለጥ ልዕሊ 35 ዓመት ዝኣክል ኣብ ስፖርት መምህርነት ብተፃዋትነት እንደገና ብላዕለዋይ ክኢልናነት ኣብ ስፖርት ኮሚሽን እንዳገልገለ ዝፀንሐ ካብ ዝሓለፈ ኣዋርሒ ጀሚሩ ብዘጋጠሞ ከቢድ ሕማም ካብ ስርሑ ተገሊሉ ዝርከብ እዚ በዓል ሞያ ናብ ስርሑ ክምለስን ሞያዊ ሓላፍነቱ ክፍጽምን ካብ ዓቕሙ ንላዕሊ ዝኾነ ወፃኢ ሕክምና ንምሽፋን ፈታዊ ስፖርትን ኣብ ዕብየት ስፖርት ትግራይ ይምልከተኒ ባህልን ድጋፍ ክግበረሉ ኣባላት ኮሚቴ መተኣኸቢ እቶት ይጽውዑ ኩላኻትኩም ኣካላት ኣብዚ ዝኸኣልኩማ ን50 ንሓደ ሰብ ብጣዕሚ ከቢድ እዩ ንብዙሕ ሰብ ግን ብዝኸኣሎ በብዓቕሙ በብመጠኑ ዝከኣሎ ዘበለ ሓገዝ ክወፀልና ወይ ድማ ክልግሰልና ሓውና ህይወት ክነድሕን ኢና ንላወዝ ዘለዎ ፀገም ክፍታሕ ብምሕካም ዶክተር እውን ያው ተሓኪሙ ከም ዝድሕን እውን ነጊሮም ኣለው ናዚ ዓብይ ተስፋ እዩ እሞ ነዚኣ ክንገብር ግን ናይ ኩላና ምትሕባር ወሳና እዩ መላእ ናይ ስፖርት መፍቀሪ ዝኾነ ኣሕዋትና ኣብ ዓዲ ውሽጢ ዘለኹም ኣብ ወፃኢ ዓድን ዘለኹም ነዚ ጉዳይ እዚ ተመልኪትኩም ማለት እዩ ሓገዝ ንክትገብሩና ሕክምና ተኣዘዙ ድማ እቲ ገንዘብ ካብ 1 ሚልዮን ብላዕሊ ስለ ዝኾነ ኩሉ ፈታዊ ስፖርት መፍቀሪ ስፖርት ነዚ ዝኒአ እዚ ሓውና ሓውዩ ናብ ስርሑ ተመሊሱ ስድርኡ ዘመሓድረሉ መንገዲ ንምፍጣር ኣላይ ዝበሃል ሓገዝ ክሕገዝ ምግባር እዩ ንሕክምና ዘድሊ ወፃኢ ንምሽፋን ካብ ዓቕሙን ኣታዊኡን ንላዕሊ ብምዃኑ ኩሉ ዝምልከተ ኣካል ሓገዝ ክገብር ስድራ ኣይተ ኪሮስ ይሓታ ዓቕሚ የብለይ ደኺመ መዓልቲ 80 ዓመት እያ ኣነ ወዲ ሕዚ ኣጋመ ብላይ ኣጋመ ንዓይ ክንዲ ዝድግፈና ኣነ ክድግፎ ይክእልን የብለይን ዓቕሚ ብዓቕምኻ ትምርድእኒ በቢሰሙኑ ልዕሊ 910,000 ይወፅእ ካብኡ ዓቕሚ የብልና ኢሉውን ምውፃለ መንግስቲ ሰራሕተኛ እዩ ሁንዱ ላክል ገንዘብ የውሉ እዚ ልዕሊ 1 ሚልዮን ገንዘብ ተጠይቕኒ ስለዚ ብልትኻለኩም መጠን ኣቦ የድሕኑለይ ኣይተ ኪሮስ ሓዱሽ ንዘጋጠሙ ሕማም መሐከሚ ልዕሊ 1 ሚልዮን ቅርሺ ከም ዝተሓተተ እዩ ገሊጹ ናብ ግጥማት ስቢ ፕሪሚየር ሊግ ኢትዮጵያ ዝምልከት ሓበሬታ ክሰግድ ከለኹ ሻርሸሶም ግጥማት ስቢ ፕሪሚየር ሊግ ኢትዮጵያ ትማል ዓረብዮ ጋንታ ወልዋሎ ዩኒቨርሲቲ ዓዲግራት ምስ ጋንታ ሐዋሳ ዘራኸበ ፀወታ ሐዋሳ 1-0 ዓወት መዝጊባ ኣላ ኣብ ግጥማት ፕሪሚየር ሊግ ኢትዮጵያ 2018 ዛጊድ ዘካየደቶም 6 ፀወታት ዓወት ዘይቀንዓ ጋንታ ወልዋሎ ዩኒቨርሲቲ ዓዲግራት
ኣብ 5 ግጥማት ተሳዒራ ሓደ ጥራሕ ማዕረ ተፈላለያ ኣላ ኣብ 2017 ዓመተ ምህረት ግጥማት ፕሪምየር ሊግ ኢትዮጵያ ዝደኸመ በጋግሳ ዝነበረት ወልዋሎ ዩኒቨርሲቲ ዓዲግራት ኣብ ናይ 2018 ዝነበራ ክፍተት ከያረመት ብዝደኸመ ውፅኢት እያ ፀወታ ተካይድ ዘላ ኣብ ቲሊግ ሳትፎ ትገብር ዘላ ጋንታ መቐለ 70 እንደርታ ምስ ጋንታ ሲዳማ ቡና ኣብ ናይ ዕለት ሓሙስ መርሃ ግብሪ ዘካየዶ ግጥም ብማዕረ ውፅኢት ፀወታ ከምዛዘመት ይዝከር ኣብ ካሊእ መርሃ ግብሪ ግጥማት ቲሊግ ኣብ ናይ ዕለት ዓርብ መርሃ ግብሪ ኢትዮጵያ ቡና ብኢትዮጵያ መድን 3-2 ክሳዕር ከላ ጋንታት ኢትዮጵያ ንግዲ ባንክን ወላይታ ዲቻን ዘራኸበ ፀወታ ድማ ብሓበራዊ ውፅኢት 1-1 መፈፀም ተረኺቡ ሃዲያ ሆሳዕና ንቅዱስ ጊዮርጊስ እውን 1-0 ብዝኾነ ውፅኢት ዓወት መዝጊባ ኣላ ግጥማት ቲሊግ ሎማዓንቲ ቀዳም ቀፂሎም ክሳለጥዮም ሰዓት 7 ጀሚሩሎ ጋንታት ምረገነት ሽረን መቻለን ዘራኸብ ፀወታ ኣብ ስቴድየም አዲስ አበባ ይካየድ ኣሎ ጋንታት ፋሲል ከነማ ምስ ድሬዳዋ ኣርባ ምንጭ ምስ ሸገር ባህር ዳር ምስ ኢትዮ ኤሌክትሪክ እውን ካልኦት ሎማዓንቲ ቀዳም ዝካየዱ ግጥማት ሲቢ ፕሪምየር ሊግ ኢትዮጵያ 2018 ጨዋታው አካፋይ ሰዓት ጥቂት ብሩክ ወደ ግራ ፉልባክ ከመጣ በኋላ ማርክ በመከላከል ቸግሮ ነበር በማጥቃት ግን ተመልከት ወጋየሁ ቡርቃ በበቂ ሁኔታ ተከላክሏል እርግጠኛ አይደለም በጣም በቀላሉ ነው ዳዊትን ያሳለፈው ተመልከት ዘኸበርኩም ተመልከትና ስፖርታዊ ጉዳያት ካብ ቴሌቪዥን ትግራይ ብምክታል ሓበራዊ ፀነይ ስለ ዝነበረና መስግና ብኣድያም ይክምልሰኩም ሰነድ يمسكن كبرم زخبركم تملكتنا نساعت زنبرنا زيناتات بزينا كنزازم سنة صنيحكم مكتالكم كاول بينا نمسكن ببزلكم سنة عيلة قدام كونركم تمنينا سنة